السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امیدیں شما سجیں وش و جوڑے۔ سجن چہ ساری ءَ و اگہ شما منی چینل توکا نیو ئے تو منی چینل سبسکرائب بکنے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجنے، اے بالکل فری ایں۔ مرچی شمے واسطہ ما آرتا بہائی گدانی یک بلائیں کلیکشنے۔ اے سوٹ کہ انو شمارا اسکرین ءِ سرا نظر پیداکیں، اشی قیمتیں 41,000۔ سیاہیں لندنی ویلیں، شلوارے سلکیں۔ اے ہم ویلیں سوٹیں، بلے اشی قیمت منا شری ءَ یاد نئیں۔ اشی بھی شلوار سلکیں۔ اے مالٹا رنگیں سوٹے قیمتیں 82,000۔ مکھنے سوٹیں۔ اے ہم ویلیں سوٹیں، شلوار سلکیں، اشی قیمتیں 41,000۔ اے ہمے سوٹاں چہ یکے ءِ گشانیں، گشانانی فوٹو ما اینڈ ءَ لازمی شمارا پیش دارنی، سجینانی گشانانی، ہما کہ مزنیں مزنیں دوچاں آئینی گشانانا کمو ٹک مانی، اور ہما کہ کسانیں دوچاں آئینی گشانانا باز ٹک مانی۔ نوں اے کہ سوٹیں اشی ءِ قیمتیں 49,000 گوں گشانا۔ اے ہبرا ہمیشہ یاد بکنے، ما وتی گوستگیں ویڈیو توکا بارہا اے ہبر گوشتا کہ ہما کہ دوچ ہمائی سربر بہارویں یا اینا چکن باز مانی یا اینا پر باز مانی، آئینی قیمت گرانتر بی۔ اشی قیمت من یاد نئیں، دیما باز شرے شرے دوچاں، لیکن آئی چہ ساریا اگاں انگا تک شما منی ویڈیو را لائک نہ کتگے تو پیسرا منی ویڈیو را لائک بکنے، اے شمے نیمگا چہ مئے واسطہ دوستی و محبتیں۔ اشی ءِ ہم قیمت منا شری ءَ یاد نئیں، بلے ہمیشیں کہ ہر کس ءَ را گد زورگی اور سیریسلی گد زورگ لوٹیتیں واقعی ءَ، گڑا منا انسٹاگرام ءَ کانٹیکٹ کنگ کت کنتیں۔ منی Insta I D description box ءِ توکا موجود ایں۔ گوستگیں سوٹے قیمت ءَ 76,000 اور اے نیشنل پارٹی اشی قیمت 72,000۔ اے ویلے سوٹیں اور سلکی شلواریں، وپتگی بانورے پوری تیاری سوٹیں، بلے اشی قیمت ما بیال کتا۔ اے ہم ہما سوٹے فوٹو ایں، اشی قیمت ایں 76,000۔ اے دوچ بانک کریمہ ایں، مکھنے گد ءِ سرا دوتکا، باز خوبصورت ڈیزائن ایں، باز صاف دوتکا، بلے اشی قیمت ہم منا یاد نئیں۔ اے دوچے اشی قیمت ایں 31,000، لندنی ویلے سوٹیں، اور اے دوچ اشی قیمت ایں 41,000۔ اے ہم ویلے گدیں تھری پیس سوٹیں۔ اے سوٹ ہما گوستگیں سوٹے نزدیک چہ گتگیں فوٹو ایں، وپتگی بانوریں دوچے۔ اے دوچ و نیشنل پارٹی ایں، بلے قیمت منا شری یاد نئیں۔ دگہ اے سوٹے، ایشی ہم قیمت منا یاد نئیں۔ اے اسپیتیں لندنی ویلے، شلوارے نرمیں سلکے گدیں، اے بھی تھری پیس سوٹیں، باز خوبصورتی سوٹیں، باز صاف دوتکا، شما فوٹو توکا گندگ کت کنے۔ اے دوچ بانک کریمہ ایں۔ بانک کریمہ زیادہ تر قیمت 75,000 گوشگیاں۔ ایشی ہم قیمت ہمیچکیں۔ اے ہمے گوستگیں سوٹاں چہ یک سوٹی ءِ گشان ایں۔ دگہ یک سوٹے ایشیں، بلے ایشی ہمشیں کہ گودا چہ منا صحیح خبر نہ چلگئیں کہ اے جارجٹیں یا مکھنے گدیں۔ اے ہم یک سوٹی ءِ گشانیں، گشانا شما چارگ کت کنے، سرے نیمگی بارڈریں سجگا ٹکیں۔ اے ہمے وپتگیں بانورے گشانیں، ایشی را نو ٹک مانیں، ایشی علاوہ اے گشانیں، ایشی ٹکواں واضح حسابش بکنے کہ ٹوئیں ٹکاں پمیشا نو ٹکے مانیں۔ اے ہما زردے گشانیں، ہمائی کہ قیمت 31,000 ات۔ مکمل گد سوٹ ءَ پیک کناں ایر کننتے، ایشی شما چارگ کت کنے، بہائی گدا۔ مرچی واسطہ ہمیچو، نوں منا اجازت بدیے۔ باندا ملے انشاءاللہ یک نوکیں ویڈیو گما۔ Thanks for supporting. اللہ حافظ۔